السلام عليكم ليكيب، مرحبا. صحة فطوركم، نتمنى راكم لاباس. مرحبا بكم اونكور اون فوا عندي اللي هي اليوم راح نديرو ان شاء الله لا سانكيام فيديو لو سانكيام كور تاعنا اللي سي ان كور ولا سي اون باثولوجي تري تري امبورطونت اللي نعرفوها اللي شفناها اي سورتو اللي كاينه بزاف في الجزائر. سي اون مالادي الي ليي هي لي زانيمو، خاصة تربية المواشي، خاصة اللي يربيو البقر، اللي يربيو المعاز، اللي يربيو الكباش اكسيتيرا. سي اون باثولوجي اللي مرتبطة بزاف بالعمل، دونك الفلاحين خاصة ومربي المواشي، اي معروفة سيونتيفيكمون بارلون حاليا بلا بروسيلوز. مي بكري كان يسموها الحمى المالطيه. داير مام دوكا في بعض المناطق اللي كان تروح للجلفه، تروح للبلايص اللي يربيو فيهم المواشي، يقول لك الحمى المالطيه، ولا بالقاوريه اسموها اون فرونسي اسموها لا فيفر دو مالت. وشنو هي لا فيفر دو مالت؟ شكون اكتشفها؟ واش تكون؟ وعلاش؟ منين جات؟ كيفاش تجي؟ كاش نمرضوها؟ كاش نعقلوها؟ وكيفاش نداوي منها ونحميو روحنا منها؟ سي تري سامبل. دوك نحكيو كامل اون ديتاي. بسم الله. دونك اليوم قبل ما نحكيو على لو سوجي تاعنا، انا لو كور هدايا هي تكنيكمون يديروه جينيرالمون مع لا فيفر تيفويد، بصح انا جو بريفير نخدمو مع لا ليبتوسبيروز اكتيرو هيموراجيك لا الياش. دونك نخدموهم مع بعض، صدق كو مور هاد لو كور راح تكون الياش. فوالا اون غروسو مودو. بسم الله. وشنو هي لا بروسيلوز؟ نحكيو نبدا تاريخيا عليها غابيدمون. بون، كيفاش بدات لا بروسيلوز؟ هي على باز بكري كي تعرفوها لقاوها خاصه تمشي دايوغ كيما قلت لكم سي اون انثروبوزونوز، يعني سي اون مالادي ليي او زانيمو. كي اكتشفوها من قبل اكتشفوها خاصة كي بداو يربيو وكي بداو يتعاملوا بزاف مع الكباش، مع لي موطون، مع في اوروبا وفي البلدان، يعني لي بيي اوكسيدونتو كي كانوا ياكلوا البور، يعني الحلوف وغيرها. بداو يشوفوا باللي كاين واحد المرض اللي هو يجيهم افيك اون بالوبلي دو في لا كلينيك تاعنا اللي حنشوفوها، من بينها لا فييف، دي دولور articulaires, des douleurs في le bas du dos, une orchite. Donc نشوفوا c'est quoi l'orchite. En fait c'est une atteinte testiculaire. Alors ديكوفراوها ولقاو باللي دايوغ سبب التسميه تاعها من بعد لي كوكسو باسيل. علاه؟ باسكو كانوا دي كوكسو باسيل، دوكا ولينا نسميهم دي باسيل اغرام نيجاتيف، دي باسيل اغرام نيجاتيف. دونك اون غروسو ديكوفراها من بعد هذيك اللي واحد الانسان، واحد شيرشور اللي هو باش ما نغلطوش في اسمه دافيد وراهو تاك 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 باش ما نغلطوش، واسمه دافيد بروس. فوالا دافيد بروس، دايوغ باسم التصليه بروسيلوز فوالا. هو اللي اكتشف هاد لي كوكسا باسيل، اللي قال لك باللي لي كوكسو باسيل بلوتو، وقال لك هما اللي سون اللي راهم وراء هاد المرض. من بعدها هاد لي باسيل سي كو خاصه انه بان بزاف في مالطا، وكانوا يجيبوا بزاف البقر من اوروبا ويجيبوهم لعندنا للجزائر، وخاصه في القصبه، مدينه القصبه، كانوا الناس والراعين يجيبوا الحليب تاع البقره ولا تاع الماعز، ولا يفرغوا في القرع ديريكتومون من الكبش، ولا فاهم الكبش باش نخلط من البقره، يعمروا ويدخل للقصبه يدقدق للديور ويجيب لهم الحليب، يقول لهم الحليب تاع مالطا، الحليب تاع مالطا. مشات كي مرضوا الناس وعرفوا بليك ملتم، ولاو يحكيو ويقول لك الحمى المالطيه. على كل حال كاين بزاف لي زيستوار وكاين بزاف لي فيرسيون، كل واحد يحكي عنده اصل التسميه تاعو لهذا المرض. دونك انا سكو جو بو فو دير، جو فوز انفيت تروحوا تقصروا مع اللي عنده جدو، اللي عنده عمو كبير، اللي عنده الوالد ديالو بوتيتر يشفع على هذه الحكايه، يروح يسقسي عليه ويحكي له لا فيرسيون اللي يحكيوها بالك في دارهم ولا في المنطقه تاعهم في الجزائر العزيزه. الوغ دوكا ندخلوا للانفيكسيون، ندخلوا لا بارتي تاعنا تاع الكور اللي نحكيوها. رايحين نحكيو على لا بكتيريا هذه اللي هي واسمها بروسيلا، نسبه لدافيد بروس بلوتو. بروسيلا هذا سي اون اسباس باثوجين بور لوم. نلقاوها كاين بليزيور سوز اسباس منها، مي خاصه لو بروسيلا ميلانتينيزيس سي لا بلو باثوجين كي دون جوستومون لي فورم لي بلو سيفير. نلقاوها في الباسان ميديتيرانيان، دونك
الباسان هذا راح يضم كل من فرنسا، الجزائر، اسبانيا، مالطا، ايطاليا، تونس، المغرب. هادو كامل الدول اللي نلقاوها في لو بورتور ولا في لو باسان ميديتيرانيان. تقيس حتى البلدان اللي جايه في سوريا، ساشون كو لا سيري ايت ان بي ميديتيرانيان كيما لبنان، كيما عندهم ضفه وعندهم جهه تطلع على المحيط، بلوتو على البحر الابيض المتوسط. وعلاش راني نحكي على هكا؟ على خاطر كاين الاقليم، كاين المناخ، كاين لي كونديسيون فافورابل جوستومون لهاد لو ديفلوبمون ولهاد يعني التربه، خاصه التربه، خاصه كاين كيما نقولوا دي كريتير اللي يخليهم يقدر يكون لا كولتور ولا الديفلوبمون تاعهم كيما هكذاك صحيت. الوغ اون غرو كيما قلنا سي اون كوكسا باسيل. C'est une actuellement bacille à gram négatif, non encapsulé, immobile, asporulé. Tropisme intracellulaire, où tu trouves dans les macrophages et dans les monocytes. صح فهمنا. نجو نمشيو دوكا نحكيو على ليبيديميولوجي تاعها. ليبيديميو تاعها بالنسبه للجزائر لاجيري اي راهي في الديزيام رون مونديال، يعني في المرتبه العاشره. Donc le 10e rang mondial par rapport aux atteintes et par rapport aux cas déclarés chaque année, sachant que la déclaration de cette maladie elle est obligatoire et c'est une déclaration, elle doit se faire la déclaration de la maladie. Voilà. Alors حليت التاقه وكاين الحس، دونك جو ميكسكوز بور سا اي ما كنتش داير في بالي جوز دوكا عمال النظافه اللي نحييهم، اللي راهم يسهروا، اللي راهم يخدموا كل ديما حتى الزوج 3 تاع الصباح. يعني ان شاء الله ربي يقدرهم هما لي ميدسان، الناس كامل اللي راهي تخدم اثناء هاد الازمه وهاد الجائحه كورونا اي سيت بونديمي اللي رانا نعيشوها اكطوالمون. ان شاء الله ربي يرفد علينا هاد البلاء. دونك نعاودو نوليو نحكيو، قلنا بلي الجزائر الجيري اوكوب لا 10e بلاص مونديال في لي زاتونت تاع لا بروسيلوس ولا في الحمى المالطيه. وعلاش؟ tout simplement parce que alhamdoulilah on va dire qu'on a beaucoup de régions ce sont des régions agricoles، من بينهم الجلفه، البيض، عندك وين فيهم تاني تربيه المواشي، عندك تاني لي ريجون كيما اللي معروفين تاني عندنا الغواط، عندنا هادو كاملين داخلين في لي ريجون نلقاو فيهم بزاف الكباش، فيهم المواشي، فيهم خاصة في شهر كي يلحق العيد الكبير نهضروا بزاف على الكبش تاع الجلفة اكسيتيرا. دونك سي دي ريجون وين كاين بهم بزاف ناس اللي تسترزق بهذا العمل. يجوكم المشكل الكبير اللي كاين سي كو تلقاهم يكونسوم الحليب هذاك تاع البقرة، يكونسوم اللحم تاع البقرة تاعو ولا تاع الغنم تاعو، دونك تاع تو سكي بوفان تو سكي موطون ياكلو. Et très souvent quand on respecte pas les consignes ou la prophylaxie تاعنا راح يكون حتما un problème de santé publique ou un problème lié لهاد les pathologies صح. Donc هذيك ce qu'il faut retenir c'est que la transmission تاعنا تقدر تكون indirect كيما تقدر تكون direct. Indirect c'est par l'ingestion de produits laitiers. Donc quand consommer un produit laitier fait du lait تاع البقرة هذيك ولا تاع المعزة ولا تاع مهم si tu consommes هذاك le lait qui n'est pas pasteurisé يعني ماهوش معقم، ولا on consomme la viande هذيك sachant que ما جازتش على un vétérinaire، ما جازتش على les vaccins تاعها، حتما peut-être راح يكون بروسيلا هذايا. دونك on peut avoir une attente liée à ça. حاجه الاولى. حاجه دوزيام la consommation de viande كما قلنا هذه quand c'est indirect. Par contre quand c'est direct وقتاش كي تكون en contact direct مع les viscères تاع مع les viscères تاع هاد l'animal، مع l'accouchement كي تولد هذيك البقره كي غيرها تقدر تكون كما قلنا فوالا كوتانيو ميوكوز، دونك لور سيكريشن لي زورين لي سيل تاني تاعهم لو سون تاعهم اكسيتيرا. وتقدر حتى تكون aérienne donc par inhalation des aérosols contenant le brucella. هذه l'épidémie تاعنا. Par contre في l'épidémie كاين des professions à risque اللي ماذا بيكم تحفظوهم وتشفاو عليهم و تخموا فيهم.
C'est pour ça que l'anamnèse تاعنا elle est très importante. L'anamnèse, il faut rien oublier, il faut tout expliquer et tout dire فيها وعلاش. Parce que par exemple اليوم راح نهضروا على هذه لا بروسيلوز. Les facteurs anamnéstiques ou plutôt les arguments anamnéstiques تاعنا رايحين يكونوا très importants. وعلى كاين la notion de profession. هنا c'est une pathologie تقدر تكون professionnelle بواحد 80%. Donc c'est les éleveurs, c'est les éleveurs, c'est les travailleurs des abattoirs, اللي يخدم في l'abattoir, عندك les vétérinaires, عندك les laborantins, عندك كاع هادوما, ce sont des professions à risque. Donc qu'il faut faire très attention. نعاود pour récapituler قبل ما ندخلوا la clinique, il faut savoir que la pathologie تاعنا elle est due à un cocci, plutôt à un bacille à gram négatif ou là le coxobacille اللي هو بروسيلا. كاين plusieurs types ou sous-espèces من بينهم بيلانتيزيس اللي يمد لي la forme la plus sévère ou la plus pathogène qu'on connaît. راح يكون عندي des régions ولا des régions اللي فيهم لا بروفيسيون ولا فيهم تربية المواشي ولا لي ريجون اغريكول وين راح يكون فيهم هاد لا باثولوجي. راح يكون عندي تاني لا ترانسميسيون تاعنا تكون ديريكت اي انديريكت باغ لانجيستيون دي برودوي ليتي ولا لا فيوند ولا تاع هاد لي زانيمو ou direct tout simplement contact مع الدم مع les sécrétions مع le sel مع les sels تاعهم plutôt مع les urines etc. صح. قلنا l'Algérie occupe la 10e place mondiale من حيث les déclarations في la maladie de brucellose. Les professions à risque هضرنا عليهم vétérinaires, éleveurs, les bouchers, oui les bouchers تاني, les travailleurs les abattoirs etc. صحيح. هادي حوصلنا براتيكمون لا بكتيريو تاعنا لا ميكروبيو بلوتو. درنا ليستوار تاع هاد لا مالادي منين جات وهضرنا تاني على لي هضرنا على ليبيديميو تاعنا. جيسبر كو راكم بيان كو راكم تفهموا نروحوا بالعقل. Ne vous inquiétez pas, c'est un cours passionnant, facile et simple. La clinique تاعو باينه صح. دوكاتيك نروحوا لا كلينيك جوستومون صح. كاين la première phase تاعي. En fait la clinique تاعي راح تقسم pratiquement en 3 parties. راح نقسموها en 3 parties. Et هاد les 3 parties justement le patient تاعك راح يجيك فيهم يا اما في une des phases. لو كان عرفت tu traites وعقلت في la phase الاولانيه ما راحش تجوز غارمون حتجوز la deuxième phase وغارمون حتجوز troisième phase صح. La première phase, c'est une phase aiguë. C'est la phase aiguë septicémique. En rapport avec une septicémie à point de départ lymphatique. واش معناتها هاد الهضره lymphatique؟ إذا شفيتو la toute première fois باللي بدينا لو بروغرام تاعنا كنت نقول لكم راح يكون عندي deux types d'évolution ولا plutôt ماشي d'évolution mais plutôt deux types de on va dire de passage. إذا كانت passage sanguin voie générale راح يكون un début brutal. راح تكون la phase d'incubation صغيرة زعما 2 à 4 à 5 jours. راح تكون d'emblée واعرة d'emblée forte. et par contre واش عرفنا واش دينا c'est que كاين لا فاز لامفاتيك. اذا هضرنا على لا فاز لامفاتيك راح تكون ان ديبي بروغريسيف ما راحش يكون بروتال مي بلوتو حيكون بروغريسيف تاني راح يمشي بالعقل دوغا. دونك راح نخدموا هاد المعلومه راح نستعملوها في لوجيك تاعنا. واش معناتها اذا راح نهضر اليوم على une septicémie à point de départ lymphatique معناتها لو طون d'invasion تاعي ولا بلوتو d'incubation تاعي راح يكون طويل ما حاش يكون 2 à 4 jours. effectivement dans ce cas راح يكون 6 à 14 jours من 6 ايام ل 14 يوم. et d'ailleurs le patient كي يجيك تلقاه بداتو الحمى ولا كي تجي عنده الحمى يقول لك عندي حمى بداتني عندها 10 ايام عندها 15 يوم عادي ça le dérange pas راهو هكذاك وخلاص ça le dérange pas صح. la phase d'invasion تاعي c'est un début progressif تروح بالعقل sans stress تبداك avec une fièvre
une asthénie et sans altération de l'état général. يعني l'état général تاعو يجيك لاباس عادي صافا، يجيك برك يقولك راني فشلان، اللي يجي هذا اللي يجي يقولك راني فشلان، راني عيان، راني نعرق، راني نتعب فاسيلمون، عندي الحمى، عندي دي كورباتور. انت واش تخمم؟ الحاجه الاولى كاين بزاف جوستومون دي ميدسان جينيراليست يقول لك peut-être c'est une fièvre, peut-être c'est une justement c'est une grippe، حاجه خفيفه. alors يمدلو ان تريتمون سيمبتوماتيك، يمدلو ان انتيبيريتيك peut-être، وزيد يمدلو ان انطالجيك، ولا راح يمدلو حاجه اللي تحبس له، وراح يقول له شرب فيتامين سي، peut-être سي لا غريب صح. دونك واش راح ندير؟ راح نزيدو نمشيو في لا فاز ديتا. لا فاز ديتا تاعي راح يكون فيها دي سين جينيرو فونكسيونيل، وراح يكون فيها دي سين فيزيك. لي سين جينيرو راح تكون عندي برينسيبالمون اون فيèvre باينه. لا فيèvre تاعي كاش راح تكون؟ راح تكون سوا اوندولانت سوا اون بلاطو 30 38 et demi 39، راح تكون vers 39 هكاك، تكون اون بلاطو. راح يكون عندي لي سوور. كيفاش راح نلقاو لي سوور؟ لي سوور تاعنا يكونوا نوكتورن، يجوا يعني في الليل، يكونوا مالودورانت، تكون عندهم لودور تاع لا باي مويي. دايور لو دياغنوستيك ديفيرونسيال تاع لي سوور نوكتورن كي تكون في لا فاز كرونيكا سي لا توبركولوز، باسكو لا توبركولوز هي اللي تمد لي سوور نوكتورن صح. دوزيام دونك فيèvre sueur nocturne malodorante. راح يكون عندي دي دولور. كاش يكونوا لي دولور هادوما؟ راح يكونوا فاغي فوغاز، وين سورتو في لي كوتي ارتيكولير اي موسكولير خاصه. راح تكون عندي اون استيني مي ان ايتا جينيرال توجور كونسيرفي. تفهمنا؟ دونك لا فاز تاعي راح يكون عندي فيèvre sueur donc nocturne malodorante sueur nocturne malodorante odeur de paille mouillée. راح تكون عندي دي دولور اللي يكونوا articulaires et musculaires. et enfin راح تكون عندي une asthénie ou un état général conservé. سمحوا لي دقيقه نغلق الطاقه ونجي لكم. راني جيت سمحوا لي. الوغ عاودوا نوليو ليكم. قلنا بليك دولور هادوما et surtout une asthénie mais un état général راح يكون كونسيرن. لي سين فيزيك شكون هما؟ راح تكون عندي برينسيبالمون اون هيباتوسبلينوميغالي avec des adénopathies. donc hépato et splénomégalie, donc une rate et un foie اللي يكونوا augmenté de volume plus des adénopathies. راح تكون عندي une sacroiliite. c'est quoi la sacroiliite? en fait le poids تاعنا ولا يكونوا دي دولور او نيفو دي زيبين إلياك وقتاش لا بريسيون تاعنا ولا كي نقفوا ولا كي نزيروا على روحنا راح يكونوا في لي زيبين إلياك تاعنا راح تكون اون دولور. زيد ماركي عندك راح تكون عندي اون لوركيت. سي كوا لوركيت؟ سي اوركيت، سي او ار سي اش اي تي او. سي اون انفلاماسيون دي تيستيكول. تقدر تكون برينسيبالمون بون غادي من بعد نشوفوا هذا اونيلاتيرال بيلاتيرال. جينيرالمون تكون اونيلاتيرال. اي تقدر تكون عندي اون تالالجي. لا تالالجي سي اون دولور او نيفو دو طالون ولا انفلاماسيون في الطالون. تحس بون دولور، تحس كوم اون انفلاماسيون، كوم اون سونساسيون دو مال-être وين في لا شوفي اي الطالون تاع لو باسيون تاعي. دونك صح اون فا ريكابيتولي لو طابلو كلينيك تاعنا. هادي قلنا راح تكون عندي في لا كلينيك تاعي تاع لا بروسيلوز برينسيبالمون 3 فاز. لا فاز الاولى اللي اون فيان دو ديتايي سي لا فاز سيبتيسيميك ايغو. كيفاش تجيني؟ قلنا بليك سي ان ديبو بروغريسيف باسكو الي ا بوين دو ديبار ليمفاتيك. قلنا راح يكون عندي برينسيبالمون دونك راح تطول. دونك لا فاز دانكوباسيون راح تكون من 6 ايام الى 14 يوم. لا فاز دانفازيون راح تكون فيها برينسيبالمون ان ديبي بروغريسيف، فيèvre، asthénie، courbature. et la phase d'état مقسومه على زوج.
عندك la phase plutôt عندك les signes généraux plus les signes fonctionnels راح يكون فيها une fièvre soit ondulante soit en plateau à 39 degrés راح يكون عندي des sueurs nocturnes malodorantes l'odeur تاعهم راح تكون celle تاع une تاع paille mouillée قلنا faut faire attention le diagnostic différentiel تاع la tuberculose راح يكون عندي des douleurs arthralgie ou là plutôt articulaires et musculaires et toujours راح تبقى لي l'asthénie et voilà ومن بعد تيك les signes physiques تاوعي principalement راح تكون la hépatosplénomégalie les adénopathies راح تكون عندي la sacroiliite les قلنا c'est une pression على les deux épines iliaques راح تكون orchite inflammation du testicule et talalgie c'est une douleur au niveau du talon et au niveau du talon et surtout la cheville صح هذه c'était la clinique بالعقل ما نتقلقوش كتبنا les points les plus importants ماذا بكم تماركيو بالقلم الملون تكتبوا en couleur بدلوا couleur اكتبوا c'est un point important que la sacroiliite et l'orchite ne sont pas des localisations secondaires la phase aiguë. La phase aiguë, l'orchite taï n'est pas une la phase aiguë, l'orchite et la sacroiliite ne sont pas des localisations secondaires mais elles font partie de mon tableau clinique. اكتبوها donc تفهموها مع الوقت. Donc la prochaine étape نفهموها bien. صح كتبناها sacroiliite et orchite ne font pas partie des localisations secondaires de la phase aiguë. Elles font partie du tableau clinique de la phase aiguë. تفهمنا. Donc quand je joue la deuxième étape de ma clinique. La deuxième étape c'est la brucellose. D'ailleurs, علاش راح نجوزو la deuxième étape parce que l'évolution تاعي إذا كانت sous traitement elle ne guérit pas à 100%. ماشي مضمون تبرى. N'est pas garanti. Par contre, sans traitement, elle va donner des complications et elle va donner la forme brucellose chronique focalisée. C'est quoi la forme brucellose chronique focalisée? يعني elle va se focaliser sur un point ou في جهة وحدة ou في une région وحدة, une localisation secondaire. Ben on va le voir tout de suite, c'est la deuxième phase. Jingle. نتمهبلوا شوية منك نضحكوا شوية هكا pour décompresser, pour rigoler بيناتنا. C'est comme ça, parce que sérieux, ماشي مليح, ou la concentration, au bout de 15-20 minutes, تروح. Donc, c'est pour ça que نحبس من داك temps à autre, باش on reprend notre souffle, ou نديماريو بالعقل, صح. نبداو, ولا مازال, دوك نبداو. صح. La brucellose chronique focalisée. وشنو هي؟ C'est très simple. En fait, c'est le résultat du développement les localisations secondaires. Donc quand on traite mal ou là quand on traite pas ماشي حنا on traite mal le patient تاعنا يقول لك خلاص normal ما نروحش نداوي ولا حنا on passe à côté du diagnostic ou là on passe à côté واش راح يصرى راح ça va devenir une brucellose chronique focalisée. Elle fait suite à des complications ou un développement de localisation secondaire. Alors, les localisations hadouma, soit يكونوا neuroméningées, donc تمدلك soit une méningite pure, et oui, la brucellose تاني تمدلك une méningite pure. برك هالخطرة تكون une hyperalbuminorachie et non pas une hypo. La seule اللي تبقى hypo c'est la hypoglycorachie. صح. ولا تمدلك une méningoencéphalite avec un signe ou un syndrome méningé plus un syndrome neurologique et parfois un tableau psychiatrique. Et voilà, c'est pour ça je trouve تحس بزاف l'importance de la psychiatrie en gastro في les cours تاع les brûlures caustiques وين يقول لك après avoir traité les brûlures caustiques on doit envoyer notre patient chez un psychiatre pour une consultation. راك تشوف هنايا كاين quelques
pathologie infectieuse يمدولك par la suite un tableau psychiatrique. Les pathologies neurologiques, certaines d'entre elles, oui, elles sont vraiment متقاربين مع le domaine psychiatrique. Donc c'est vraiment un domaine très passionnant qu'il faut prendre au sérieux et نقراوه au sérieux. صحيت. Alors, revenons à nos moutons. Ça tombe bien, رانا نحكيو على les moutons, على les vaches, على كلش تخلطت. صحيت. هذه قلنا لي لوكاليزاسيون نوروميناجي حاجه الاولى وكاين لي لوكاليزاسيون اوستيو ارتيكولير من بينهم لا سبونديلوديسيت اي لا ساكروإليت. شفتوا لا ساكروإليت قبيله كانت طابعه في لو طابلو كلينيك تاع لا بيريود سوب ايغو دوكا ولات لنا اون كومبليكاسيون ولا اون لوكاليزاسيون سكوندير تعمل تاع لا فاز كرونيك فوكاليزي. نبدا في لي لوكاليزاسيون اوستيو ارتيكولير. لا سبونديلوديسيت bruxellienne, elle est fréquente avec les sujets âgés. Les douleurs, principalement, c'est de lombalgie, la région lombaire. Ce sont des douleurs et des contractures musculaires importantes. راح تكون عندي في l'examen complémentaire un retard radioclinique. معناتها la radio تاعي راح تبان quelques jours من بعد. يعني لو كان نديرها اليوم يجيني لو باسيون تاعي ونفيق بلي بروسيلوز je vais faire une radio تاعو اون تي دي ام. كي نروح ندير لا تي دي ام ديالي ولا لي ار ام فيرتيبرال ديالي لي دو راح ندير لو بروميير جور فور بروبا ما حنشوف والو، ما حاش نشوف دي ليزيون، ما حاش نشوف دي زاتانت. je me dis ماشي هي alors que non il faut attendre quelques jours, attendre 3 4 5 jours une semaine après نستنى. معليش مي نبدا نعطي له تريتمون نخليه يريح عندي هوسبيتاليزي عندي et par la suite كي تخرج la radiologie pour confirmer. À ce moment-là, je vais, on va dire que je vais continuer plutôt le traitement, ou là je vais l'ajuster, ou là ça. هذه هي. وعندك la sacroiliite bruxellienne. La sacroiliite bruxellienne, elle touche beaucoup plus le sujet jeune et non pas le sujet âgé. Première différence. راح تكون cliniquement unilatérale, يعني من جهة واحدة. Avec des lombalgies et sciatalgies, ça a un flou articulaire, ostéoporose, érosion de l'interline. هادوما اللي généralement qu'est-ce qu'on retrouve la radiologie تاعي صح. Principalement c'est ça. نجو نمشيو دوكا على les autres localisations اللي هما l'orchite et l'hépatite et l'endocardite. L'hépatite c'est tout simplement élévation des transaminases, parfois abcès hépatique, se manifeste par une cholestase et une hépatomégalie. على بها نلقى في le tableau تاعنا principalement une hépatosplénomégalie. Ensuite راح تكون عندي une endocardite. L'endocardite c'est une forme grave de pronostic sombre. Il faut faire très gaffe. Ensuite l'orchite. L'orchite c'est quoi? C'est une inflammation du testicule qui peut être unilatérale, qu'on associe très souvent à des arthralgies et une arthrite. Donc, petite parenthèse, orchite plus arthrite plus une arthralgie, directement, je suis sûr que c'est une brucellose chronique focalisée. Ou même chez brucellose نهضر غير على brucellose. Je dois évoquer le diagnostic de brucellose. الحاجة اللي ولا تجي في بالي يجيني باسيون نلقى عنده اوركيت في l'examen général, je parle نشوف سي تيستيكول نلقاهم تكون عنده une douleur inflammée منفخين شوية. Je vais penser direct plus يقول لك عندي arthrite تاع الجون ولا arthrite تاع الكود ولا في n'importe quelle articulation ويزيد يقول لك arthralgie douleur في les articulations. Je vais penser directement à la brucellose. ما نحوش نفهم. C'est le premier diagnostic لازم يجيني في بالي. كتبتوها سي بون عاين نعاودو نكتبوها. قلنا arthrite plus arthralgie plus orchite. تجيني حاجة الأولى في بالي لا بروسيلوز. تربح. كتبناها سي بون نجوزو نجوزو. Elle est unilatérale et guérit sans séquelles. L'orchite unilatérale guérit sans séquelles. Donc, machine les deux testicules, un seul. Mais attention, ce n'est pas une science exacte. Toujours ils nous le disent, comme ce n'est pas une science exacte, il faut voir les deux. Ça, les livres ont décrit unilatéral,
il se peut que تكون bilatéral. La médecine n'est pas vraiment exact à 100%. صحيت l'équipe. نعاودو نحوصلو هاد لا بارتي. قلنا مور لا فاز ايغو، مور ما هضرنا على لا فاز كيفاش يجيني لو طابلو. L'évolution تاعها elle peut guérir mais ce n'est pas garanti à 1000%. صح ce n'est pas garanti كاع. وإذا l'évolution ديالي par la suite elle a été bonne sous traitement واش راح يصرى plutôt ما يكونش traitement elle تقدر تمدلي ولا تكون un mauvais traitement تقدر تمدلي la deuxième phase elle va donner ce qu'on appelle des localisations secondaires et sur un plan chronique يعني مطول. C'est quoi? C'est la brucellose chronique focalisée. كيفاش تكون focalisée? Eh ben راح تمدلي soit un tableau de méningite pure ou la méningo-encéphalite صح. راح تقدر تكون une localisation ostéo-articulaire spondylodicite عند l'adulte, lombalgie, lombaire, retard في la radiologie, soit ilio-sacro-iliite bruxellienne عند le sujet jeune. Endocardite, troisième localisation, la autre localisation, راح تكون عندي les endocardites, les hépatites et principalement l'orchite. واش قلنا بلي l'orchite plus arthralgie plus arthrite, c'est un diagnostic de brucellose que je dois évoquer principalement. Voilà. Ça. Troisième phase, c'est la brucellose chronique afocale. Donc je vois. Ça. شفنا deux phases. قاتنا une phase. La phase تاعنا la brucellose chronique afocale définie. اقراو مليح معايا. شوف مليح واش راح نقرا لا phrase. Définie par une forme active de l'infection pendant plus de 6 mois. Elle est de diagnostic difficile et se manifeste par une absence de fièvre. Manifestation générale associée à des troubles subjectifs. Week-end, une asthénie physique, psychique et sexuelle, associée à des algies diffuses et des sueurs. À la moindre activité, à la moindre هكا geste صغير, j'ai sueur, asthénie, y a pas de fièvre, la fatigue, كاين trouble psychique, sexuel et plutôt ماشي trouble mais plutôt une asthénie physique, psychique et sexuelle, les trois en même temps. Pas de signe physique objectif. Par contre, وكان نخمو وتجينا la présence d'esprit par rapport encore une fois là l'anamnèse qui va me guider, me diriger, تقول لي monsieur كان خدم في boucherie ولا خدم في laboratoire ولا خدم agriculteur ولا خدم plutôt un éleveur. نقول بليك عنده des sueurs, les sueurs principalement nocturnes, asthénie هادية, ما كاش لا فيèvre, واش ندير ما راني خاسر والو, راني حندير لي زيكزامين باراكلينيك تاوعي اللي كي فون مو بروفي l'existence تاع تاع بروسيلوز. من بينهم ليدير على ميثيلين ماشي tuberculine تمدلك لا كونفيرماسيون تاع tuberculose idéal à la méthyline, c'est un test dermatologique راح يبين لي en fait on va piquer ندورو نخليو on va injecter la méthyline الداخل, on va confirmer justement la présence تاعي تاع سوا تاع البروسيلوز ولا لا et je serai راح نكون مهني صحيت. قعدوا لنا diagnostic positif et la conduite à tenir. J'espère que راكم تتبعوا. Cette fois c'est différent, ما حشيك c'est pas un live donc تقدروا تحبسوا لا فيديو وتعاودوا توليو للور, تقدروا تحبسوا تشوفوا ولا تكملوا بعقلكم, y a pas de souci. Et puis je serai toujours à votre disposition, vous mes camarades تاع la promo, à votre disposition في le groupe. Pour ceux qui sont pas de ma promotion, تقدروا تخلوا message في les commentaires, je le lirai inchallah. Et voilà, صحيت. نبداو le diagnostic positif. يعني كيفاش راني رايح نعقل, كيفاش راني رايح نريزوني en tant que futur praticien de la santé, futur médecin inchallah dans 3 ans. Comment je vais savoir comment je dois gérer ma situation? Eh ben c'est très simple. نبدا كما قلت لكم toujours راح نقسم, راح يكون عندي des arguments anamnéstiques, cliniques, paracliniques ou la panoplie d'examens à faire. نبداو بلي arguments anamnéstiques.
كي نسقسي مون باسيون لازم نشوف لا زون دونديمي منين جا منين يسكن وين راهو عايش اسكو سي اون ريجيون رورال ولا سي اون ريجيون on va dire citadine plutôt urbaine pardon c'est un milieu urbain citadine je crois que ça est-ce que نشوف la profession تاعو est-ce que il est est-ce qu'il travaille في est-ce que c'est un éleveur est-ce que c'est un éleveur est-ce que c'est un plutôt est-ce que يخدم غلط éboueur c'est leptospirose est-ce que il est est-ce qu'il voilà est-ce qu'il consomme oups on a un problème de stockage دقيقة j'aime pas ça